ته سڀ تنهنجي آسري، تنهنجي سهاري جيئس پئي، مون تي منهنجو تو تي ڀروسو هو، انڌو اعتماد هو ته مون کان ڇا به ٿيندو، غلطيون ٿينديون، ڏوهه ٿيندا، تون جيڪو آهين سو مون کي تون ڇڏيندين ڪونه. اڄ وري توهان کي لطيف سائين جي زباني جيڪو چنيسر ڪري ٿي ليلا جيڪو اعتراف ٿي ڪري جيڪو هاڻ اهو اعتراف ڪري ٿي ۽ ان کان پوء جيڪو آهي سو منٿون ٿي ڪري چنيسر کي اڄ اها ڪهاڻي توهان کي ٻڌايان ٿو ته چنيسر چيو چنيسر کي چيو پنهنجو ليلا چيو ته لکڻ ڪيم ڳڻي هج چي ته لکڻ جيڪي تون ڳڻيندين معنيٰ منهنجا جيڪي لڇڻ جيڪي تون ڄڻيندين ۽ منهنجا جيڪڏهن اهي جيڪي ڪمزوريون ۽ اهي جيڪي ڪوتاهيون تون ڳڻيندين پوء ته آئون ناڪام ٿي ويندس. لکڻ ڪيم ڳڻيج جي مورائين ناهه مون. شروع ۾ ئي مون وٽ ڪونه هئا، آئون ته سڀ تنهنجي آسري، تنهنجي سهاري جيئس پئي، مون تي منهنجو تو تي ڀروسو هو، انڌو اعتماد هو ته مون کان ڇا به ٿيندو، غلطيون ٿينديون، ڏوهه ٿيندا، تون جيڪو آهين سو مون کي تون ڇڏيندين ڪونه. پر مون مون کي اهو ڇو ٿو لکڻ گهڻي؟ پر چنيسر چيو ته مون ته توکي چيو هو ته جيڪڏهن تون غلطيون ڪندين، ٻه وڌيڪ غلطيون ڪندين، ته توکي آئون جيڪو آهيان سو ڪونه توکان رکي سگهندس، پاڻ الڳ ٿي وينداسين هليا. مون کي ملهائج. معنيٰ هاڻي هن کي چوي ٿي ته مون کي ملهائج، ڪيئن جيڪو آهي سو توکي ملهايان؟ اصل ڳالهه اها ته تو منهنجي جيڪا بادشاهي آهي ان کي لڄايو آهي، اسان جو جيڪو بادشاهن جو جيڪو شان هو بادشاهن جو ان شان تي تون پوري ڪانه لٿي آهين، هاڻي تون ٿي چوين ته مون کي ملهائج وارو ڏئي ولهه. ڀئي اڳي ته وارا ئي وارا هئا، وارا تنهنجا هئا، بادشاهي به تنهنجي هئي ۽ تون جيڪو آهي سو اسان جي بادشاهي جو قدر نه ڪيو، تنهن جي ڪري هاڻي توکي ڪنهن به صورت ۾ قبول ڪونه ڪبو، تنهن ڪنهن به صورت ۾. جي مان موڙهي مت. چوي ٿي ڀلا جيڪڏهن منهنجي مت جيڪڏهن موڙهي وئي، منهنجو عقل جيڪڏهن اهو جيڪو آهي سو گم ٿي ويو هليو، مون کان ڪا غلطي ٿي وئي ته تون ته بادشاهه آهين نه، ته تون پنهنجو پاڻ کي سڃاڻ، جي مان موڙهي مت. ته تون پاڻ سڃاڻ جو سپرين. چي تون جيڪو آهي سو پرين آهين، تون جيڪو آهي سو پاڻ سڃاڻ جي اصل اواين جا عيب ڍڪين تون ات. معنيٰ تون بادشاهه آهين، تون مالڪ آهين، تون ڌڻي آهين، جيڪي اوايون جيڪي آهن، اوائي چئو، اوائي چئبو ٻوڙي کي، جيڪي ٻوڙيون آهن يا جيڪي ڪمزور آهن يا جيڪي جن کان غلطيون ٿين ٿيون، انهن کي اهو تنهنجو ئي ڪم آهي، انهن کي تون ڍڪيندين، اسان کان ته اهي غلطيون ٿي ويون هليون. چي اي پرين، اي پرين تنهنجي پت، اها تنهنجي پت آهي، تنهنجي تنهنجي ريت آهي، تنهنجي اها رسم آهي، تنهنجي اها مهرباني آهي تنهنجي، اي پرين تنهنجي پت جيئن وليون ڍڪين ولها، وليون، ولي ولي چئبو آهي اگهاڙي، معنيٰ جيڪڏهن آئون ڄڻ ته اگهاڙي ٿي وئي آهيان يا آئون جيڪڏهن غلط ٿي وئي آهيان، مون کان ڪا غلطي ٿي وئي آهي ته اهي وليون جيڪي آهن سي توکي ڍڪڻيون آهن توکي، تنهن جي ڪري مون کي تون جيڪو آهي هاڻي هي ان کي منٿون پئي ڪري ان کي اڃا به ان کي منٿون ڪيئن منٿون ٿي ڪري ڍولا ڍولا ڍيل ممون ڪانڌ ڪميڻي آهيان. معنيٰ آئون ٻانهي آهيان تنهنجي، ڪميڻي جي معنيٰ آهي ٻانهي، آئون تنهنجي ٻانهي آهيان، مون کي تون ڍولا ڍيل ممون، معنيٰ مون کي جيڪو آهي سو تون ڪڍ نه، مون کي ڇڏ نه. ڇو ته هاڻي هن فيصلو ڪري ڇڏيو، هاڻي هن فيصلي ڪرڻ کان پوء هاڻي هي جيڪو آهي سو اعتراف به ڪري پئي، منٿون به ڪري پئي، هاڻي ڍولا، چنيسر کي چئي ڍولا ڍيل ممون، ڪانڌ، ڪانڌ چئبو مڙس کي، چي ڪانڌ ڪميڻي آهيان، چي سڪ تنهنجي سپرين. چي تنهنجي جيڪا سڪ آهي، تنهنجي جيڪا محبت آهي، سڪ تنهنجي سپرين ڀيري وجهس ڀون. معنيٰ تنهنجي جيڪا سڪ آهي، مون کي ته پٽ تي آڻي ڇڏيو آهي، آئون ته آئون ته ڪري پئي آهيان، آئون ته جيڪا سو ڌرتي تي اچي وئي آهيان. چي چي تون ور، چي مون ور تون ئي تون. منهنجو جيڪو ور آهي اهو تون هاڻي آئون ڪيڏانهن ويندس آئون توکي هاڻي منٿون پئي ڪري گهوڙا گهوڙا پئي ڪري ته هاڻي چنيسر جهڙو مڙس ته مونکي هاڻي ڪونه ملندو مونکي چي مون ور تون ئي تون منهنجو ور صرف تون آهين تو ور وهون ڪيتريون چي توکي ته الائي ڪيتريون راڻيون آهن، ڇو ته اڳي جيڪي بادشاهه هوندا هئا، اڳ ۾ مون توهان کي ٻڌايو ته اهي انهن کي سئو سئو انهن کي راڻيون هونديون هيون ته انهن ۾ هڪڙي راڻي هي به هئي پر هي پٽ راڻي هئي معنيٰ هي سڀني کان جيڪو آهي سو وڏي به هئي ۽ سڀني کان جيڪو آهي سو سهڻي به هئي ۽ هن جي وري عزيز به هن جي هئي هاڻي ان کي ان کي چئي ته مون ور تون ئي تون. تو ور وهون ڪيتريون، منهنجو ور، منهنجو ڪانڌ، منهنجو مالڪ تون ئي تون آهين، تنهنجا تنهنجون ته الائي ڪيتريون ٻانهيون آهن، ڪيتريون ٻايون آهن، ڪيتريون راڻيون آهن، تنهنجي ڪري مهرباني ڪري جيڪو آهي سو مون کي تون نه ڇڏ. چيائين تو ور وهون ڪيتريون. وري به ان کي چوي ٿي ته تو ور وهون ڪيتريون، مون ور تون وريج. معنيٰ تو تنهنجون ته الائي ڪيتريون جيڪا سو وهون آهن، وهه وهه چئبو آهي جيڪا سو زال کي چئبو آهي. تنهنجون جيڪي زالون آهن اهي الائي ڪيتريون آهن. هاڻي هي جيڪڏهن اسين پنهنجو سمبوليڪلي جيڪڏهن ان کي اسين کڻي وڃون جي مالڪ آهي ان مالڪ جي مخلوق ته وڏي آهي. اهو هڪ هڪڙو ماڻهو ته ڪونهي لکين ڪروڙين اربين ماڻهو آهن پر هر ماڻهو جي وري پنهنجي پنهنجي حيثيت آهي ۽ اهو ماڻهو ڄڻ ته اڪيلو آهي ان جو ته اهو هڪڙو ئي ڌڻي آهي باقي ڌڻي جا جيڪي آهن ٻانها آهن ڌڻي جون جيڪي جيڪي ماڻهو آهن يا مايون آهن يا جيڪي ٻار آهن يا جيڪا مخلوق آهي اها ته اڻ ڳڻ آهي هاڻي هي وري به جيڪو آهي اها ئي ڳالهه ٿي ڪري ته منهنجو ڪير به ڪونهي معنيٰ توکان سواء منهنجو ڪير به ڪونهي ڪو، تو ور وهون ڪيتريون، مون ور تون وريج، تون اچي پرتان پير ڀريج. پرت منجهان پيار منجهان، هاڻي هي ڪاوڙ ڇڏ. چي پرتان پير ڀريج، ملهائج مسڪين کي. آئون هاڻي مسڪين ٿي وئي آهيان، ڇو ته جڏهن بادشاهه زادي هئي، تڏهن به وڏي ٻائي هئي، شاهوڪار هئي، جڏهن بادشاهه جي راڻي ٿي، تڏهن به شاهوڪار هئي، پر هاڻي ڇا ٿي وئي؟ هاڻي هاڻي ته اڪيلي ٿي وئي هلي چي چي اوگڻ ڪري اپار. هاڻي چئو هاڻي اها ڳالهه اعتراف ٿي ڪري مڃي ٿي اها ڳالهه ته هاڻي جيڪو آهي سو اوگڻ هاڻي مون کان اوگڻ چئبو آهي سٺي ڳالهه کي چئبو آهي اوگڻ چئبو آهي غلطي کي جي معنيٰ ڏوهه به ان کي چئجي گناهه به ان کي چئجي غلطيون به ان کي چئجي ان کي سو چوي ٿي ته اوگڻ ڪري اپار تو در آيس داسڙا، ڇو ٿي داسڙا ذات جا هئا ماڻهو، هي چنيسر جيڪو هو سو داسڙو هو. اهي داسڙا گهڻو ڪري هي لاڙ پٽ ۾ ٿين ٿا ۽ جيڪو ليلا جي جيڪا ليهور جيڪا آهي اها اها ساماري تعلقي ۾ آهي ۽ اتي اڄ به جيڪو آهي سو ليلا جي ليهور اتي مشهور آهي اتي اتي دل ذات جا ماڻهو رهن ٿا ۽ اتي اڃا به انهن جا جيڪو آهي سو ڀڙا انهن جا نشان آهن پر اڃا انهن جي نه ڪو کوٽائي ٿي آهي نه ڪو ڪنهن ان کي ٻڌو آهي ان کي هاڻي ليلادي چوي ته اوگڻ ڪري اپا تو در آيس داسڙا جي تو رسڻ سنديون روح ۾. جيڪڏهن تنهنجي دل ۾ اها ڳالهه ڪا ڪاوڙ جي هئي ۽ ڪاوڙ جي آهي، رسڻ جي آهي، ته آئون جيڪو آهي سو ڪيئن ڪندس؟ جي تو رسڻ سنديون روح ۾، تيئن مون ڀيڻي ناهي ڀتار. اي منهنجا ڀتار، جيڪڏهن تون اها رسڻ جي ڳالهه ٿو ڪرين، ته مون وٽ ٻيو، مون کي ٻي ڪا ڀيڻي، ڀيڻي چئبو آهي هنڌ کي چئبو آهي، مون وٽ ٻيو ڪو نه ڪو ٺڪاڻو آهي، نه ڪو جيڪو آهي سو مون وٽ ڪا ٻي ڀيڻي آهي، تنهن جي ڪري سائين لڳ ستار. هاڻي ان کي الله جو واسطو ٿي وجهي، رب جو واسطو ٿي وجهي ان کي ته سائين، سائين لڳ ستار، ميٽ مدايون منهنجيون، هي جيڪي مون کان مدايون جيڪي ٿيون آهن، مون کان جيڪي غلطيون ٿيون آهن، انهن کي مهرباني ڪري انهن کي ميٽ انهن کي ۽ مون کي بخش ڪر، مون کي معاف ڪر، مون کي تون پنهنجو ڪر. چيائين ڍولا! اولا نه سهان. هاڻي هي جيڪڏهن آئون ويس به هلي ته هي آئون مائٽن کي ٻڌائيندس ڇا؟ هي جيڪي مهڻا مون کي ملندا، جيڪي ميارون جيڪي مون کي ملنديون ۽ مون کي طعنا ۽ ٽڻڪا جيڪي ساهيڙيون ڏينديون، مٽ مائٽ مون کي ڏيندا، اهو ته تصور ۾ به هنن جي ۾ ڪونه هوندو ته ڪا راڻي جيڪا آهي سا اها ان کي بادشاهه جيڪو آهي سو هيئن راڻين کي پنهنجو واري به ڇڏيندا هئا، مارائي به ڇڏيندا هئا، پنهنجي اولاد کي به اهو بادشاهن جو پراڻو هڪڙو ڪلچر ۽ بادشاهي جيڪا مڳي جيڪا ٿيندي آهي پوء ان ۾ به ڏاڍا ظالم به ٿيندا آهن پوء ڪڏهن ڪڏهن ڪي سٺا بادشاهه ڏاڍا مهربان به ٿيندا آهن پر ان ۾ هي جيڪو آهي سو جيڪي اصول جيڪي هنن ٺاهيا جيڪي هنن شرط جيڪي رکيا انهن شرطن تي جيڪڏهن هو نه لٿي ته معنيٰ اها ڄڻ ڀڃڪڙي ٿي وئي ۽ آئين جي ڀڃڪڙي جيڪڏهن ٿي وئي هلي عهد جي ڀڃڪڙي ٿي وئي ته پوء ان کي جيڪو آهي سو ڪنهن به صورت ۾ بادشاهه قبول نه ڪيو ان کي وري به وري به ان کي منٿ ٿي ڪري چيائين ڍولا اولا نه سهان آڏا اڏيئي جي. هي جيڪي تو رڪاوٽون ۽ هي جيڪي تو قانون ۽ قاعدا ۽ جيڪي تو منهنجي آڏو رکيا آهن ۽ منهنجي ته وهم گمان ۾ به ڪونه هو تون مون کي ڇڏيندين، اهي آئون، اهي آئون برداشت ڪري ڪونه سگهنديس، چي تو جون، چي تو ور وهون ڪيتريون. وري به ان کي اها ڳالهه ٻڌائي ٿي ته آئون اڪيلي آهيان. تون اڪيلو ڪونهين، تنهنجي بادشاهي آهي، تو ور وهون ڪيتريون، مون ور تون وري. منهنجو جيڪو ور آهي اهو تون ئي آهين، تون ئي ور آهين، منهنجو ٻيو ڪي به ڪير به ور ڪونه ٿيندو، چي پرتان پير ڀري. چي هاڻي مهرباني ڪر اهي سڀ ڪاوڙون ڇڏ، اهي رنجشون ڇڏ، ڇو جو هن کي اڃا تائين هن کي اهو اعتبار ئي ڪونه پيو اچي ته ڪو چنيسر مون کي ڇڏي ڏنو ۽ چنيسر مون کي ڪڍي ڇڏيندو. چنيسر ته فيصلو ڪري ڇڏيو، هن چيو ته وڃي ته وڃڻ ڏيوس، منڌ مروڪيو ماڻهو آ هي، اها ئي جوء جنهن مڻيء تي ور مٽيو، تنهن جي ڪري جيڪو آ سو هي هي ڪيڏيون منٿون پئي ڪري ته ڍولا، اولا نه سهان، آڏا اڏيئي جي تو ور وهون ڪيتريون، مون ور تون وري، چي پرتان پير ڀري ملهائج مسڪين کي، تنهن جي ڪري مهرباني ڪري پرتان پير ڀري مون کي تون قبول ڪر، مون کي تون بخش ڪر، اها تنهنجي جيڪو آهي سو مهرباني ٿيندي. هاڻي اهو اڄ جي ڪهاڻي جو جيڪو حصو آهي ۽ ڀاڱو آهي اهو پورو ٿيو. پر ان ۾ هاڻي وري جيڪو آهي سو هي ساهيڙيون جيڪي هن جون آهن اهي وري هن کي ٻڌائن پيون ته تو ڪهڙيون غلطيون ڪيون، تون ڪيئن جيڪو آهي سو هتي راڻي هئين، راڻين ۾ تو راڄ ٿي ڪيو، ڪيئن جيڪو آهي سو هار سينگار ٿي ڪيا، ڪيئن جيڪو آهي سو هتي لاڏ ڪوڏ ٿي ڪيا ۽ هاڻي جيڪو آهي سو توکي جيڪو آهي سو چنيسر جيڪو آهي اهو توکي لوڌي ڇڏيو آهي پر هاڻي مڙئي خير آهي تون وري به اڃا منٿون ڪر. ليلا، ليلائي، ليلائي ملهين ته پڻ ليلائج، جيڪڏهن تون ليلائين ٿي، جيڪڏهن تون پڪارين ٿي، منٿون ٿي ڪرين، هو جيڪڏهن توکي نٿو جيڪڏهن پوء به تنهنجو جيڪو آهي اهو فرض آهي ته تون اڃا تون منٿون ڪر، اڃا تون ليلاء، اڃا تون ليلاء ته جيئن جيڪو آهي سو چنيسر راضي ٿي پوي. پر اها ڪهاڻي وري ٻين کي دوستن کي ٻڌائبي ۽ سڀاڻي وري اتان ئي شروع ڪنداسين. الاهي ڪهاڻيون آهن. لطيف سائين ته فقيرن سان گڏ رهندو، مڱڻهارن سان به گڏ رهندو، اهي سامي هوندا، جوڳي هوندا، انهن سان به گڏ رهندو. توهان کي وري اهي به ڪهاڻيون ٻڌائينداسين. لطيف سائين جيڪو آهي سو جوڳين ۽ فقيرن سان، مڱڻهارن سان گڏ ڪيئن ٿو رهي ۽ انهن جي باري ۾ ڪهڙيون ڳالهيون ٿو ڪري، اهي به توهان کي ٻڌائينداسين. مهرباني.